13 سالان لسوریه به آرمانجا شورش شرک بیکته شرک و بارمانجا شورش هاتی دست بکرن به دمیره به باندورا هیزن درباره ایده جداخوازا خلک ولاتین سوریه یا روشا دست بکی گلک دورما ایده به دستوردان هیزن درباره شورشا که خلک سوریه دابو دست بکرن بو شورشا دستلاداری او کتنا بن باندورا برجواندین ولاتین جدر وده اگر که به پشتی و به سالا که ده 19 تیرمه ها 2012 آنده لکوبانی چروسکا شورشا کو روجاوی کردستان پی نکتبان و روشا سوریه بچه آوی بان گلوی داخوازن شورش او دموکراتیک بونا سوریا دموکرات و دبن انکازن ویرانبونا ولات که سوریه ده نفت سیبانا هم وقتی ویه که شورشا 19 تیرمه یا کو ده خطا سیامی ده به اصرار کرد به گله خواه به پیک هاتین خواه قزن چه که بچه آوی جبو خلک سوریه بخورا دیا آوا کرن بخواشی و نخواشین خواه ایدی شورش 19 تیرمه جی 12 سالین خواه تجدیدی که او یک بچه آوائی در باز بون پرسین که هری زیدتین مراق کرن جیم امی دوی برنامه طیبت آبوبونه 19 تیرمه هیدم جی میوان خواه بکن مگود شورش 19 تیرمه روژه که طیبت اجبو خلک کرد خلک سوری ولاتین که هیوی آوان دشورش ده هی روژه که طیبت اجبو وی که جیم میوانه که ما طیبت یا که همه جروجا دسپیکی یا ده شورشا لسوریه ده شورشا 19 تیرمه ده جه خواه گرتی او ده همانا بنگهین یا دانینا سیستم آوی ده رولا که سرکه گرتی جیم انداما دستی هفسرکاتی پارتی ایکیتی دموکراتیک پی ده بریس فوزا یوسفه بریس فوزا از همه دسپیکی وصا بیشم دما خوش بم دبیشن شورشا 19 تیرمه 12 سالین خواه تشیدی که جاران هم تماشا دیکنن بشین وکه دو بو جارانشی دبیشن هنک روش وکه سالان در باز بون اف یک 12 سال جبو چه در باز بون؟ از دسری ده شورش 19 تیرمه لطوایی گلن مزبوطامیای گل سوری و توایی مروواتی آزاد پیروز دیکیم هر وها توایی جنن جهانه و از دیسا کسین که بون خواه فدا کرنج بگو اف شورش بسر کبن شهیدین شورشه از بجنا خالهم بروان طوينهم وان بمنتداري ببيرتين ايرو ام بكداوان وبتكوشيناوان هاتن في روجي ديسا يعني اف برينداري ما يجو پرچه جاني خدان جبو في شورشه از الوانجي بيروز ديكم و از بجم ايرو بحر اواهي ام لسروي خطوان ام بردوامن 12 سال چه در باس بون یعنی راست جارنا دقاق دبو سالك جارنا جي 12 سال وكي جو براست يعني ساعتك يعني چونكي قالك زوبو يعني قالك تشدنا بهذا مشيان يعني جا از جارنا وهاد بيجم ام بزمان ردنا و بش بركيدن يعني وقت را مناك براستي جبر قالك تشتغو جريكي ام بكن هنا قالك تشتغو خلصار ما فرز دكن هنا اجا از كارم وهابيجم يعني 12 سالين بتكوشيني تجا 12 سالين ب يعني قهرمانتين برمزن هاتن بيكانين جبو بنافي جلان بنافي جنان از كارم بيجم سالين قالك بكيف خوشي وبسركفتنا تجا هر وها سالين بايش وبازارجي ما جيان كرن يعني سالين آزادية جبوجي إنسان پر بشهناز و سر بلنده كو أو كذا جوهات يعني غش كرن وصل نبي أنجامه جولي مركاري وها بيجي شورشين بردوام يعني بله شو ما أسفرم لسر برسخويا على أساس يديم دست بيكين نه ام دبیجن شورش ها دنوا شورش ایده شبر کو آلدار 2011 ده لسوریه شخوا شر گل یکو بداخواز شورشی سرهلدانی دست پیکر بوم لب دمیر اف یکت بن باندورا هیزن در و او ایدی اف شورش ها داخواز گلان و گوهری داخواز دستلاداری یا کرسی برسامه ها اساسی بلا اف اگر کو شورش ها 19 تیرمه ها 2012 پیک نه هاتمان روشا لسوریه بین ها چه آبان براستي يعني قالك يعني مرك كاري قالك احتمالات دينا اما يعني هناك تشتي وصا برسركه اگر مره بيجي يك از بيجم اگر يعني الفر هيزن لفيدري هيزن سياسي وهيزن لشكري اگر
ev xata neteva demokratîk neda nameşandin. Ehtimalekî heye ku îro van hedeverana hemû dibin destê çetê Tirkî devana. Ek yani ihtimal. Ehtimalek heye ku Daeş yani van deverana hemû têxistana bin destê xwe. Her wiha li vê derê yani şûna got gel bi hev re bi awayekî azad bijîn pevçûnekî di nav gelan de çêbûbaya û hevdû ser nijat perestî, ol perestî, zayen perestî şerekî navxweyî derketibaya. Ji bo jinan yani me karibêje hemû ihtimal ji bo jinan bi xwe re yani qirkirinê me karibêje yani ji bo jinan jî rewşekî qirkirinê divê ku niha li ser li vê coğrafyayê yani Bakur Rojhilatê Sûrî hebaya. Yani me ji kîjan alî dilê dinare dem yani mesela binarin ciyê ku got şoreş lê nehatî kirin li wê derê nijat perestî, ol perestî, zayen perestî hukm dike. Çete hukm dikin. Yani jî mesela alî rejimê jî destûrekî kevne perest, destûrekî nedemokratîk hukm dike. Yani ji bo wê jî diyar ku wê vê derê jî ferqa wê ji wan deverê dinê nebaya yani. Ji alî civakî de alî aborî, siyasî, leşkerî û her wekî din de. Lewma jî yani me re karibêje yani şoreşa nozdê tîrmehê esas yani li hemberî vê tabloya reşya ku îro li deverên dagirkirî û li deverên rejimê bi rastî wekî çûrûskekî yani her tim ew ronahiya xwe parast rewşekî wiha bû. Tê bîra me wextê korona de cerîdakî weçaxê li destpêka korona heta salekî jî li vir qet korona nebû yani. İşte xerîtak derketibû wisa her derreş wisa vê herema me wisa ronahî dide yani pir balkêş bû ew xerîte. Yani ez dibêjim bi rastî wisa yani ew ji wê li vir jî wek ew reşahiya ya got deverê dinê heyî wê vir jî aynı reşayî berdewam kiraya yani me re bi kurtayî karî wiha bibêje ji bo bi taybetî em bêjin şoreşa nozdê tîrmehê di gelek aliyan de ji pêk hatan bigire heta ji azadiya mafê jinê heta ku ji rojên destpêkên şoreşê jî tê balamin her tim jinan digot ji xwe eger ku di şoreşê de jin serkêşiyê neke mafê jinê tune be ew nabe şoreş. Rast yani yek got yani ji bo jinan û ji bo gelan yani pêvejoyekî wek dibêjin pêvejoya zêrîn jêr dibêjin di dîrokê de bi rastî pêvejoyekî zêrîn hate destpêkirin yani niha mixtê me re lê dinare yani li deverên dinê ew qasa di nav civakê de perçebûyîn çêbûyî ew qas dijminatî çêbûyî ew qasa kes nasnameyê êdinê qebûl nake yani mesela di nav gelan di wiha ji bo jina jî rewşa Daeş li ber çavayê yani qetleama jina îja li hemberî veya me re karibêje mîladek ji bo jinan û mîladek ji bo gelan her du bi hev re di pêvejoya şoreşa nozdê tîrmehê di pêşket. û ev ya jî ferqa herî mezin ya got naberî heremê me û naberî heremê dinê ku îro yani bi ser coğrafya Sûrî veya ev ya heremê dagirker dibin yan jî hikûmeta Şamê dibin. Belê. Laliyekê din hem bawekekîn ji beger hunêrîna xwelserviyekê bidin hem dibêjin şoreşa nozdê tîrmeha 2012 ji bo gelê Sûriyeyê ku daxwaza şoreşê kirî her tim weke hêviyekê ma bi taybet niha rewşa li Swêdayê her tim weke herêmên rêveberiya xwe ser weke mînak ji bo xwe nîşan didin û dixwazin her tim bijin di nava hevkariyê de bin û her tim weke mînak jî tê nîşandan eger ku em bijin ev şoreş pêk nehatiman gelo wê Swêda wê çawa. Bi rastî ne tenê Swêda jî yani ez bêjim niha divan bûyerên dawiyê yê li Tirkî qewimîn û yê li deverên dagirkirî qewimîn carek dinê isbat bû ku yani xeta siyasî xeta şoreşa nozdê tîrmehê xetekî rast bû ku em yani me hilbijart û em tê dimeşiyan. Ji ber yani îro tu ne yani rêveberiya ya Bakur yani hikûmeta Şamê tu projeyekî wê çareseriyê nîne û yê van kesê got dibe em muhalefetin yani jî işte em muaradan jî tu projeyekî wanî siyasî ya stratejî nînin. Niha yê xwedî stratejiyak ji bo pêşeroja Sûrî hêzên siyasî Bakur Rojhilatê Sûrî û rêveberiya xweser ya Bakur Rojhilatê Sûrî. Ji bo wê yani ne tenê ji bo Swêda belkî Swêda tedî ve wisa pir bi awayekî şînber tînî ser ziman qîr dike.
لبل اف بويرن داويه دركتن لدورن داغركري جي جارك دنيا قيره انسان هاتن يعني مثلا بركسا داخياني دان او جي ديسا هاتن قرتن هاتن يعني محكوم كرن و جمر دغوتن يعني ام چارەسەریە باکوور و ڕۆژهەڵاتی سووری دبینن ئیجا ئیرۆ ئەv هەرم نەتەنە ji bo deverekê bi rastî ji bo tevayî Sûrî mere karî bê jî wekî hêviyekê wekî ciyekî ku her kes daxwazê xwe tê dibînin û pêşeroja xwe tê dibînin. Niha man got hûn ji yek ji kesên ku di hêmanên bingehîniyên danîna vê sîstema şoreşê de ciyê xwe girtine di rêveberiyan de ragandina kandona heta rêveberiya xwe ser de دما کو هم تماشا دکن د شورشا 19 ترمه ده به تایبتی دی خطا که سیامین کو هر تم قلاویتی کرن هیا نه جوهنه یک سده من سرکین کو خطا سیامین چه قاسی گرینگه جبو شورشا گده سوریه جیانی زمان تشتا کو از خوازم بشم نه خطا سیامین خطا یکم یا دوام میشیم هر تم زحمت تره جبر کو هر تم آلترناتیو تهنا دریته هر کسی رو وکریه پروژه تهنا تو پیشکش دکی او خوازین هر کسی دوی چارچوبه ده بدی قانع کرن افخت نه زحمت بو راست يعني از بيجم خط زوري وزحمتي هبون لبالي مرة كاري بيجي وكي مفتا يا جو قالك دريجي فكرن بله يعني نا مجارك يعني مرة كاري بيجي بارادوكسك هبو دشورشا سوري ديان جي تفكرا قال يا سوري ده او بكو نا حكومة الشامي ذاتا هركس الديجي رابو يعني ابا تيزانين راحت سزي و ناراضی بوین هبو جبو اجوی گل رابو جبو عدالت جبو وکیوی جبو آزادی گل رابو تسبیکل والباشور و رابو باشور سوری و رابو الدرعه و وان دوریدن اپوزیسیون سوری معارضه سوری مخابن یا تزوی استراتیجیا و جیا رژیم پیشکتی تر نبو یا ارمان جوانی اساسی دگوتن امته کبن شونا و رژیمه ده yani اوه İşte Beşar Esed rabe emi her şunay rune. Yani bu ve duvarı demokratize kirina Suriye'de tu proje wan nebu. Duvarı mafeniye nasname he Suriye cürbecur. Tek kesile ser kursiye var bu. Tane işte em yani bas rakin em tekem şunedi. İşte ve ihwanul muslimin be işte yani cembejin henek kesin ye acendatı wan cuda bin. Yani tu farkı ki vaha nedan nişandan. Na me veya khond yani. ev rewşa heyî me xwend rejim yani rewşa got temsîl dike ne mafê me û daxwazê me temsîl nake em pêr bibin yek opozisyon jî mafê me inkar dike yani na gelek kes mesela carna veya dibêjin hûn bi opozisyoner bibane yek wê hikûmeta Sûrî têk biçaya rast e li belê na tiştê tixî şûna wê çi na şoreş ya تعريفها شورش بيوستم پر باش بزانن يعني شورش شما تاني تو تعريفها كوسا سرو بني هفكرن نينه بلكي جاليه كي تقعدوهارين اما برتشفه يعني اگر تو شونا عدالت سزي تو عدالت تشيناك شونا تقرويه تو يا مركزيه تو اگر ديمقراطيه تو تشيناك اگر شونا امبيجن تهميش كرن وبمبي كرنا ما في ناسنامات تو نتوكي انها افانا كي وتشغت شورش تشيه اگر تو جنا الورجي جن يعني بندسبن وفي درجه جن همانتشت بما بن يعني وتشغ ام تشما لهم بالريجيم ما سوري رابون مثلا ما برس وان كرن يعني ما باش هيئه التنسيق جي برسي وجي ائتلاف سوري جي ما برسي يا مدى يا ريجيم كرد انكار دكن هو جي انكار دكن رژیم جنان yani bemaf dihelin hunji bemaf dihelin rejim ol peresti mezhep peresti ki hunji dikin peki hun çi dixwazin durde reke mevcuda bûn birastî naxwe di destpêkê de mesela tu destpêka şoreşê de peyade de ew de bû di heyet tensîq de bû fakat heyet tensîq yani اعتراف bi Kurdan nake اعتراف bi mafê me nake em me xwetê nedît yani em cikî û ew ji xwe ciyekî ما ديتكو هردو خط جي يعني خط حكومة الشام جي وخط اوبوزيسيون جي نريكا تشارسري جبو برزغريكين سوري لو ما جي يعني خط السيامين اف وكي مركا ربج دا يعني بيوستيكي ويدمي بو بروشا ويدمي بغريداي
همان دمدجی مدید کو براستی پیوستیا گلان کو ام خطه کی دن یا سیاسی ام سوری پیش بخینن والگور نرین ام yani ev xataya jî tabii ki zorî zehmetî ve çêbûn gelekî yani astengî û gelek gerem pêşayê derketin. Duwarê destekdayînê de, duwarê alîkariyê de yani duwarê têkilî avakirinê de divê warî de gelek tangaviyê me çêbûn. Ez wê nabêjim. Lêbelê roja îro dijî dema ku mere di şirovetke dema ku mere rewşa wê demê û niha jî di berçav pir aşkere yî ku me yani bi hilbijartina vêrekê me ji bo gelan û ji bo mafên nasnameyan me tiştekî rast kirî. Çünkü bi rastî her du xet jî xwe li ser înkarê û li ser yani paşwerûtiyê didan rûşkandin û îro jî zaten yani encamê wê jî pir berçavayî. Her di heman çarçovêden ha hûn qala xeta siyemîn dikin weke we janê ziman bi taybet piştî ragihandina xeta siyemîn ji bo xwe دی هم جالیه قاشین کو خواهد کو مخالفت نشان دادن خواهد کو اپوزیسیون نشان دادن و همیشه جالیه حکومت شامی و وجاری هی زیادتر زخت سر و هاته کردن لی ام تماشا دکن 12 سال در باز بون به راگاندن کانتون میگیره حتی گشتن اصلا ریبریا خسریه دموکراتیک هرمان باکور و روشلات سوریه ده زمینه که هاته دانین نه د نووان 12 سالین شورش ده اف زمینی که هاتیه دانین جبو شورش چه قاسی کاریا ورا قایم کردن yani بگمان وک و داخویا کرن yani عالیه کی سوری hatta demek ki yani her temel bin tuhmeteki ve hadım medhiştin digot yani vana dijbertiye dikin opozisyon digot vana bir rejima surine hatta digot sixore rejima surine yani gelek gotin hatın kirin dve derbarede em yani me şuar reka xahil bijart bu em dizanin gom kud dmeşin em çok asa ser buxona em veya dizanin lo ma jime ısrar kirtedi yani na dve mijare dve guman gelek irişi sermeçebun encama veya yani jiber naha hezen derve destwardan dikirin u dxwastin mel gori ecinde xwe bikarbin çawa ku îro dedi İtilafa Suri û Meclisa Netewiya Suri ev fesail yan jî em bêjin tedê hêzên leşkeriyê çete bûn piçre bûn çete esas dixwastin me jî wî rengî bikarbînin na me veya fırsat neda fırsat nedana me hişt ku êriş li ser me çêbûn yani divan êrîşa di bi rastî gelek evê me jî çêbûn yani tangaviyê me jî derketin yani taybet dagirkirina Afrînê û ya Serêkanî û girê spî evana mere karibêj yani êrîşekî pir mezin li ser hem xeta siyemîn çünkü Tirka daxwaz kirin gotin werin bi îtilaf re bibîniyek em rejimê têk bibin muqabil çi tiştek nadin destê me yani rejimê têk em têk bibin piştre êdî dibêje we çaxê tedê xwedê kerîm e me got nameş yani garantî çi yani na اون مافی اگر وی مافی ما به گارانتی کردن اگر براستیش بو سیستمی کی دموکراتیک ام حاضرن لبله هون yani tane ورن ام رژیم تک ببین ام نابن yani ماشش بو کسیش بو اجندا تی خوب کاربین اوه هشت مثلا ev nezikati Türkka گوت نتخواستن کوری و بری که خسر مافی کردا بپارێزه مافی PKK'ya بپارێزه مافی جن به بپاراسن لکیلک آوان yani cîranê wan rêxistnek wisa bû Tirkî digot bere Daeş bi cîranê min yani ji bo Tirkî tu wisa ewekî got rêxist yani em bêjin rêvebiriyekî demokratîk cîranê wê bi derdekî wê wisa nîne Tirkî heta got Daeş li Kobanî bû qet bi Daeş re şer jî nekir yani tu hetsiziyê wê jî nebû heta li girê spî bû heta li min micê bû heta li tu hetsiziyê wê nebû piştî got tekoşîna xwe me dest pê kir wan çû meselê Cerablis wan ew jî tiyatro kirin yani dencamê destxwazim veya bêjim yani me van bêguman me derve jî xwarin yani niha tedê em şirovet dikin gerek em objektif em mesela bigirin dest her tiştek tedê alî wê erênî û alî wê yê neyînî heye van hêzê Rusya jî ser me gelek tişt dixwast ferz bikin yani van biryarên carna hinek biryar girtin bi rastî ne biryarê hesanîn yani dema ku tu rêka xwe diyar dike dema ku tu
تکتیک خود یاردی که یعنی نه بریارین حسانی چونکه یعنی گله که عالیا ده ایریش بمباردمان سرتهایی و تو دوی بمباردمان ده تو حاول ده مثلا بریارک راست بدم ایجا او چه بون یعنی اسکارم بجم هنک تشت ام قویم جید کرن يعني مثلا بري استاجر كرنا عفريني هناك مجرد ما جداد قدست عليه دست قرتنا توازن نافنتوي ما جداد قدست بشتي و ام نشار مان كو ام جدا بقرندست مثلا تكلي روسيا وتركيا يعني حتى جي كيم ما تقول هناك يعني ما شروفات كردان جامد ريفبريك شروفات يعني تخمینه کی وسه گوشته روسیا چما ریل پیشا ترکی وکی مثلا مدگو ترکی ولاته کی ناتوی روسیا چما ریل پیشا وکی گو یعنی ور پرچه کی سوری داگر بکن مثلا شروفی بویرنگی هبو لگور و دمه معقول دهات يعني اف شروفه فقط بيشترى دركت هولي كنا برجوانديه يا روسيا بوير ناس نتن نظام من بيجن دو هرم سه هرم سوري کار سوری توایی بده جبو برجواندی خود انجام میده و آن دولتن جبو برجواندی خوی هر تشتی بکن یعنی جبو هیچی ما گوت ام پیوست هین باشتر خوری خستم بکن مثلا پیشت عفرینه ما گوت ام بنسازی خوش شر گریک باشتر او بکن مثلا عفرین 58 روزه برخوادانی چی بود چما جبر خط نیه دست که پر حاضرتی یک باشات بکرن اما مثلا خط داویه لگور پیوستی زمان جی یعنی نه حاضرتي بيست نهات بكرن اما بس بيشتوي ام جريكي خطه يعني خطه خويا باراستن ام جريكي الهر دري بر بهز بكن اسد في درباري ده يادنه جل ام تشوا تبلي في فان بي جواب بكن يا سيامين مثلا سياسه نافنتوي هين باوايكي جودا خوندن يا يعني يا چارمين سازين ريفبريا خسر لسر اصلا باكرو جلاتي سوري مثلا غاوي نه بين اويتن في درباري ده يعني قهرتين بيوستي كود في راسته يعني دقالك مجرد يعني رخنا ورخنا داين شي تشيبون ازويجي بيجم يعني وصا او درباس نبو يعني چا تدي زاروكك وقت تشد بس دايك چا تدي زحمتي دكشين د اسناي تشيبونا وي زاروكي ده براستي شورش يوساي يا قولنج شورش بيجن زوري وزحمتي شورش يعني تشتكي حسانين يعني مثلا جارنا بشف يعني شف دبون كابوس يعني فهم قالك جارجيان كرن نوصا حساني دو كوبانه دو ويا عفرين دوصا سريكانيه دو جريس بيده وهر وها يعني بيفجون قالك جرامبو بس ما هرتم هول دا كو ام درس درخينن وفالاتي خوتشن ام فهم بكن وام تجابكن يعني هرتم هول دانا كيما بفيرنجي تشيبو يعني الدرس شكمانية وخبير داخلين وام ماشا خواب هين خورتر ام چاو بردوام بكن لسروي کار هات کرن. بله ولی فوز دخوازم منها هنگی قلب پارتیان بکن رولا پارتیان بطیبتی دشورشا 19 ترمیده جبر کل دما لحرمه که شر و آلوزی هبه هرتم سیاست پاراسن یک روزهبین سرکنه دشورشا 19 ترمیه ده جمع جم بطیبت لحرمین روشاوی کردستانی دما کم قاله دیکن گلو پارتیان سیاسیین لحرمه بطیبتی دوی چارچوبه ده کاریم به ارکا خرابن. يعني از بجم قسمه کی پارتیا براسترو لکی ارینی لیستن يعني پارتیا نیکو دریو بریا خسر دجه گرتن بریاره کی دیروکی گرتن چونکی گلک آستنگی هبون گلک خواندن جدا جدا هبون حتی انا کاد گوتون کاری دینا دکن يعني وقتی نه کانتونا جزیره هات راگهاندن دوگو کاری دینات کن وانا وقتی پیمانا جواکی هات نویساندو دوگو وانا کاری دینات کن تی بیرامه مثلا بیرانه کی مه روزنامه که هات رپورتاج کر گو هون دبیجن هین دسپیک ها يعني هین معمدمها آدار نیسان دن 2011 گوتن هون دبیجن و حکومت سوری چند روزاد بکه يعني برسکی وسایکر من بريواجه قالك ولات حكوماتي وان كاتبوا ما هيك دكاتن ما هاد دكاتن يعني جتون السبيل حتى اري يعني حمو كفري دومينو بدو هفده
يعني مو تشاهم قلت مقول روشة سوري نوكير روشة يدنينا مقول زوب زو أو نابي يعني حكومت تيك ناتش چونكي مقول اوبوزيشن لاوازشتي يعني سيستم سوري بزانبون لاوازشتي اساس بربرسياري و روبورتاج واللي ناري يعني قلت فاش سياسه في عمناك يعني چونكي هركس يدقو يا دقو سبي دسب كت يعني حفتيك هنا كان حفتيك بلا يعني عمري دقو عمر جرداتاني وش هنا كتقول حفتيك هنا كتقول داروج هنا كتقول من ديت من ري من ديت مقول نافيات بي والله بقى تشتكي في عمناكم قصد عم بن روشكي وصاده يعني وقتي قال بس بارتين سياسي يعني دسبك انك بارتي تفدمد جدي قرتن وانا بيشنتي كرم براسي يعني بيدجي işte يعني بارتين تشبكر بارتين يه كرد يه ولاد باريس قالك يعني بارتين يه قدري بريا خسر ده جه قرتن قرارك ديروكي قرتن لكيلك به بارتين يعني جنبيجن بكاتا عربجي و بكاتا سوريان وانجي يعني بريارين ديروكي قرتن چما یا و چاغه هر کسی لسر اوی yani کار دکر ملدجی هفدو بده شار کرن عرب و کردات تاریخ کی میوسا جهی yani işte شار دبه شار بگارا پر مشهور پر حساب لسر دهاتن کرن لبل وان پارتیا yani برياردان کو امه شرط و ظرف هي جبو گلی خوب کار بینن و امه ریوبریکی آباب و جزیره دست بکر شوي از پیروز دیکم براستی يعني دوی روجه ده بمناسبه وی روجه وان پارتی گودوی پیوجوی ده و بریارا دیروکی گرتن امان پیروز دیکن چونکی بریارک پر بجسارت بو پر بجسارت و خوندنک راست بو و سروی اساسی يعني هیچتن گو دور به پاراستن نخو بنارن لدورن دنه سوری تالان چه بو و ایران چه بو يعني دز کتن هر داره ده تبیرم يعني فلاکت بو لبلي اف بريار هشتكو ام دوري خوري خستن بكن و ام خوب باريزن و ام قاربن سيستمك الترناتيف جي افا بكن لبلي الكيلكا في راستيا هناك بارتي رولك باجوروجي ليستن هبو يعني تبي في بيفاجو شورش نبون حتى نتنه تبلي نبون اجا كفرجي دافيتن يعني اجبو اف شورش تيك بتشه مخابن يعني حتى نهاجي براستي رولك وهاد دليزي يعني بس بارتين يد انا كسدجي قرتن يعني لقور نارين عم خطايا بر استراتيجي وبر ديروكي كرن بنا تبلبون اخو جوي شورا شر در جاغ هاندنا شو قاسه بيجن برا بيجن يعني جارن تدي دبيجيا يا ديروك تشدن فيسين او مهمه ديروك تشدن فيسين موقفا يعني فان بيفاجين وها موقفا هالوستن تا هالوست راس داني ت دنفيسين ديروكي تا هالوست داناني تا هاي بقري وتا شكايات بك بيجان يعني ديروكي بنفيسين جد نوع ديروكي ده منضبط تا يعني اري راست يعني وان قرارك رشاش دان او جد بن يعني ضغطين دربه دفيق بريارات دان دا انجام يده او بالبرسيارن يعني بل إجا أزويد بيجم يعني بارتين سياسي بقسمك مزنجي رولك أريني ليستن دفي بي بجويد لبالي يعني قسمك جي دربي ويمان وحتى أنا هاجي رولك دجبرتي دليزن جبو الهمبري ريبابريه وباجي بيقومان علي يعني بر تسيراوي نيني تشد ناخو أجر بفكرة مثلا تدي أمنها ديروكي باش دفيدغارين يا بهفرة ما حم في بيفاجويا حميم بهفرة في بيفاجويا مربري في ببرا بلكي قال لك بيناني دجمن قال لك هيفيه دجميجي بشكستا اما حتى انا دجمن خل سر وي علي نيجاتيف خو ريخستن دغ خو دخوازه انجام بگري يعني وواجي تشتكي قال لك نباش يعني ام دكارين مصابجين د شورا شانوزدي ترمي د روجاوي كردستاني پارتیین سیاسیون کو دخوازن جبو روجاوی کردستان جبو حریم سیستمی که دموکراتیک بیک وره و که نینیک درکت پیشون و همو روشوان زلال بو. اما جنجی هر پارتی که دجاوی هر کسی ده زلال بو کیشان پارتی جبو حریم چه دخوازه؟ راست يعني انها بنرن پارتی همو نو کهون. دانجام ده هر یک توجه کیوان هی هر یک نرینه کیوان هی فکر کیوان هی دبه. و ویا پرتشتکی خوازایی.
اما هناك تشتهن نتوينه يعني او دسر هر تشتيرن ما في نتوي ام بيجن برجواندين يه جلان برجوانديه جنان افانا تشتي يمد دكنيك يوم تكن نتو يعني ما تكن نتو ديمقراطيك إيجاد دفي دربارة ده مثلا أو تشيبون يعني مرة كاربيج أف يعني دركت هولي كو أم تشتكن هدف ما تشي جبوا يجي براسيم مرة كاربيج يعني أشكره بو دفي دميد أشكره بو كي هدفين مزن داتين بيشاخو فيزيون بر مهم يعني كي بفيزيونه كي بفيزيونه يعني كي هدفي وي استراتيجية دمدريج يعني كي جيش خور أساس يعني سياسة أخول سر جري وشكايات تدرونش كاندن يا تسبيح تفاري بيجري وكيل تجودار بك دنيات كله بيوست تو جي خوتشك يعني بيوست تو تكوشينه بده تو برخوا بده يعني بيجري تشتكنا يشار سر كرن بله نها دنوا شورش ده یک جهمان بینگین کو هر تموا گرینگی پیدا او جی اولکاری او پاراستان بوم دوی چارچوبه ده حتی جی شریگلی شورشگری بگیره حتی هزین لشکری هزین ام بجین آسایشی و گرینگی که پرسی دادم نها اف دیارده دچار روشیده یا يعني انها مجاره پاراستنه مجاره کی جیانی يعني به پاراستن تشتك تنکار بگره گارانتی تشتك هلا دروشه کی وقت روشا سوری دنا ایرو هزین ناونتوی هنه هزین هرمی هنه و هر کس سوری برخواه دکشین و هر کس دخوازه که برجواندی خال بر بپاريزه هر کس دخوازه نفوذ خال بدره چه بکه يعني حتى چاره سریه کی ماینده چنه بل سوری نه و نه تنج بومه جبو هر دره هر روز احتمال شر هی چما جبر هرم سوری هرمك پفچونه دجمن يعني قالك دجمنه هف لسورين يعني أنا روسيا أمريكا إيران أمريكا أم بيجن يعني روشكي وهاي وفانا دجمنه هفدوي يعني بصالاي هر وها روشا رژیم سوری کو نه چاره سریه مثلا لهمبری اپوزیسیون دسته ترکی ده يعني روشكي آلوز نعم لهمبری و نکارم وصل راحت رونن بيجن والله تمام هر تشتي يعني ما برزقري كي خوي باراستن چاره سر كري چونكي جارنا هنا كوساد بيجن جانا مثلا اف بنسازيا کو قصده دك ياد بيجن چما ما قصدكن ما چي بيويز دك لي براستي يعني شروفاكي وها غفلتكي برمزن بنر وروشا لتركي ديت بيچاوي درو جاده دورن داگركري بنگو هف كتنوسا بله چما يعني جبر تو اونينه يعني چاره سريه کی سیستم کی ماینده چاره سريه کی ماینده هینچه نبوی لسوری هر آن ممکن کفر البنگو هف کبن يعني اگر که ام جبوه يعني از نکارم بيجم وصا حمو بيوستيه باراستن يعني ما بيك انا مجاره رخنا داين اجي از باج فيم يعني وسيله بيجم هر انسان کی ما گرکی شروانه به هر آلی ده گرک شروانه به گرک شروانه کی حقوقی به گرک شروانه کی آبوری به شروانه کی سیاسی به شروانه کی راگهاندم به کلتوری به جبر ام ده همو وارجیان ده بن بومباردمان دن يعني وقت از بین پاراستن استنى قصدم سلاح نينه سلاح جد نافده سلاح جد نافده يعني تدبن قركرنا داي ثم فتنا هاتي جارانتي كرنت شو ما تروح به دجمنيته هنا هروش تكشتن هروش ام شهيده ددن شو ما مرحد بن يعني انا وقت عقلي ما انا شغل ام والله ما خديج مستندي تاني ام بدو تجيانه كي زحمت دن نا يعني ام روشيت بينن اوكرانيا تشرده روسيا تشرده امريكا تشرده يعني سيستم خوي باراستن بيوستكو ام روج بروج هين بيتر خورتر بكن جبركو هين روشا سوري الوزي هي وهين شر بداوي نبوي هر دوی چارچوبه ده یعنی ده چارچوبه پاراستنه ده استخوازم وی پرسیجی بکیم ها لهر ولاته کی چه قضیه بجین هیزن اولکاری به هیز جیبه ل اگرم بجین گلی حرمه بوان را ندناوا تکلی ده به دانستان ده به ربش اولکاری هر تم دناوا مترسی ده به طایبتیم مثلا بجین ها گلی حرمه اگر کو به هیزن آسای شهر نه دناوا تکلیان ده به دروشن اولکاری ده دروشن مثلا بجین شانین و شرطین داعش هنه و دیگه لک روشن ده
اف دهلا کو هر تم کیمانیک دالی اولکاری ده در بکوه دوی چارچوبه ده بطایبتی خلکی لحریم باکور روشتات سوریه دوی تشتا کود کول سر ملیوان چنه دوی چه بکه جبر کود اپراسیون هری داوی ده جی قصد داخلنا خدا گوتبو جبو هفکاریا گلیمین حسی که او دیرازوری ده اپراسیون لحرمی ده پیک هاتیه سپاسیا خو پیشکش کربو او اف یک ده نشتی خویا کرن کو ده هشیاریا گل یال دجیم کسیم کود خوازن آرامیه لحرمی تیک ببنده جیم خودی هلوستن دوی چارچوبه دین خوازن چی بیشین؟ راست يعني بنار الشر الصناعة تبيرامه شر وقت حبسة صناعة وقت داعش خست بريفن روجانا حمو قال حسكي دنوبات دون وبر على كاربون بهزن استخبارات وبهزن قصدر هركز برمالا خنوبات دقرت هركز الجعدة خنوبات دقرت وقال لك يعني باندور كركو ام انجام بيجرن يعني دمك كنده مثلا كنترول شيء بالسروي بحزارة داعشي دركتن يعني انت تشتكي يعني وكو دا ديار كرين جد مسألة دير زوري جدوسا من المسألة قال دير زوري عشيرة دير زوري اگر بوان تشتي ابراهيم الهفل اگر ببايك تشتي ريجيم يعني انجام بلانك بو يعني وبلانك پر خطر بو هالوسطا قال دير زوري اگر نا اريني بايا قصدا نكاربو يعني اف بي جو باوايكي ريكوبيك بداوي كرباي لو ما يعني وقت قام ديفيجن شارع قالي شورش قري جاوي بقرا يعني اندامتيا هذا باراسنا جواكي بقرا حتى علي استخباراتي حتى علي جاني يعني تو اگر ب كسن ملت دردورا خورت تدناف داندون استاندنه کی خوش تبه هزین در و نکار تحرید بکن نکار فتنه چیکن خوش فتنه پاراستن جی پاراستن يعني كل داري نش داري بس نا دار ناكب يعني اجا جواج ازود بجم يعني راسته چو قاسه قلمه همو وارده بهزن اولا كاريره باسايشر بهبجر بيبجر بقصدر يعني بگشتي چو قاسه آلي كاربه و چو قاسه ام هزا خوي پاراستن خورد بکن او قصه امی کاربن آشتی گارانتی بکن ناجمه هی وسام خو بکن پپوک عالم بجیا وانا فقيره منرن ايريش وانا كن تشتا كوسانين في دنيا نه دنيا كي وساي بله يعني اف دنيا اگر تو آشتی دو خازن بيست تخرت به اگر تو استقرار تخواز بيست تخرت به تنا خرت به عالم حموك تشاو تدي وك حيوانك وقت ضعيف به تدي وسا حمو او دارستان تدي وسا ايريش دي كسر ده بيجين ده قانون كي غوري ده هيا يعني وصاي يكو بكبا حمي ايريش وصاي جواج غرك تخرت بش بوغو تكارب ما في خو باريزنا خو يدنه يعني ام بيجن والله وي فلان دولة ما باريز فلان يا دولتنا ما كانوا خو باريز لما كانوا خو باريز بنر اوكرانيا دنيا وعالم حمول بشتاويه اسرائيل دنيا وعالم حمول بشتاويه قال لي اسرائيل البرخونه الدبه قال لي غزه البرخونه الدبه قال لي اوكرانيا البرخونه الدبه دنيا وعالم بترابه اگر تنب خربه تبن كفتي يعني ام بها وك قانون وف قانونايا هري زاده قال لي بكروج لا تسوري زان اما داس بيكي بخربه جبوغو دنيا بمرابه يعني قانون اف قانون ما در فيا تقانون دون درباسدارين وام خونه خابين يعني ابجال همبري فان مترسيا بيوست ام سيستم خويا باراستن شحمو الياده ام بهز بكن كوم نهلن ام يعني وندا بكن ام باندور نبن ام تيك نتشن ام قرنبن يعني نا ام روشا مشر روشا هبون وتنابون اي ام نوك عالمين ام تشبيه تكسينا بنا انا اوكرانيا قرنابه بمليون انسان وتش نظام بيجن حتى يهودي حتى عربجي يعني دنيا وعالم اعتراف بواندك يما الناس ناما ما اعتراف بينا يكرن ام هين شري هبون وتنابون يددن اجا ام خنا خابين جا وصل براسي هناك هلوس شي دبن وكي جو هناك برشار دخواز هناك جا اشتي دخواز تشتا كوسانينه ام خد تنا خوش قركرنيت باريزن او قص اوكي دجي زيدتر شخوا ام ناخوزن يعني بله روشاف يعني والله فوزي دي دمما جي بربداوي و دچا ما سم باوا كي كين جي بچم پرسين كوز خوازم بكي مهنا يك جيم نها هم دالي اولا كاري دبه د اليان بجين ريبه برناجوا كي دبه
جبو دما به چه پلان سازی نو هنه آنگام بجین تشتا پیوست یا کو جبو دما به وره کرن چیه؟ Yani ha peymana civaki hat erekirin meclisa gelandı. Beri ve abdi se roja meclisa jinen Bakur Rojlatê Sûrî ji bo peymana jin biryardan. Em gereki ji bo pêkanîna peymanê herkes yani wek civak rêveberiya Xweser jî em wek partiyên siyasî jî wek civak bigiştî pêwîst e ku em bixebitin em peymana civakî pêk bînin. Çünkü peymana civakî yani hîmê esasî sistema me di dirûnişkandin. û gelekî mijarên ku wekî civak em ihtiyacê me pê heye di peymanê de hatiye nivîsandin. Ez wê dibêjim bi rastî em çiqas hîmê yani maddeyê peymanê em bişopînin, em pêk bînin û her kes xwe diber diber pirsyar bibîne. Em ê karibin yani gelek aliyade em ev valatî pirsgirêkê xwe yê ku em hemberî wê rûbirûne em karin çareser bikin. Ji ber yani di peymanê de yek hem ji bo aliyê jiyanî gelek bersîv tê de hene hem aliyê îdarî yani îdarekî baştir demokratîktir çawa be li ser wê hem yani ew heye hem jî aliyê wekevî de wekevî adalet û wekevî de ji ber em yani di vê derbarê de nikarin bêjin wallahî kêmasînînin şaştînînin di encamê de dedî hem 12 sal pirin hem jî kêmin. Yani wextê ku em 12 sala di vê zerf û şertê niha herêmê de bigirin dest 12 sal bi vî rengî li ser lingê xwemayîn tekoşîn birêvebirin berxwedanî nîşandan gelekî ew destkeftekî mezin. Ama li gor dîroka welatan mere bigire dest yani karê ku 500 salî pêk kirin tu dixwe çend sala de ferqekî mezin heye. Îja gerekî em di wê derbarê de yani em bixebitin ku em peymana civakî em têxin meriyetê de ku em ji gelek yani pirsgirêkê xwe re bibin bersîv veya li gor nêrîna min gelekî girîng yani. Hevpeymana civakî ji 134 maddeyan pêk dihat. Balamî kişand bû rizgarkirina Kobanê ji 134 roj bûn ya Reqqayê ji her heman bû. Ev yek bizanabûn bû? Vallahi na yani ne yani çok biniqaşa busabû belkî jî çi dibêjin enerjiya me me bir wê derê. Bes destpêkê reqem cuda bû. Reqem ez bawerim yani nod û tiştek bû. Not û nehbûn. Erê rast e. Piştre me civînê gel çêkirin. Gelek nerîn hatin di civîna de pêşnarî hatin. Cara dawiyê wextê me wan pêşnarana girtin dest wisa lê zêde bû. Yani me bi plan nekir bû ama yani baş got wisa li hev hatî. Belê ji ber ku me gotiya 134 ji bo xelkê herêma Bakur Rojlatê Sûrî ji bo Rojava henekî wisa watedar yani sıdfakî wiha çê bûye ez bêjim. Niha heval foz hûn bi vê hevpeymana civakî yani ku em bêjin di sala 12 aşwereşê de piştî wê ku di sala 13 de eger ku ev hevpeyman baş di nava civakê de were bicihanîn wê gelek pirzîrîkê ku hûn wekem pirzîrîkên serekê yên dibin asteng ji bo pêşxistina hîn şwereşê wê çareser bibe? Yani binerin çend yani di civakê me yê rojhilata navîn de hinek mijarên serekê hene. Yê ku wek girêka korin yani ku pêwîst bên çareserkirin. Yek yani merkeziyeta di sistemê de bîrokratiyeta di sistemê de ev mirine yani ji bo sistemekê mirine. Di vê derbarê de xwecihîtî di peymana civakî di pir zêde li pêşin. Yani biryar xwecihî bên girtin bi helî. Ji bo zû pirsgirêk çareserin be. û ev merkeziyet aqlekî merkezî ferdî ev ya mesela peyman pir li ser disekin wisa birengekî pir xurt li ser disekin. Mijara ya yani duyemîn ez bêjim pirsgirêkê me yê ew ê hene pirsgirêkê me yê azadî û yê mefa hene. Mesela ser veya jî yani di peymanê de pir hatî rûnişkandin. Em gerekî bi rastî yani aliyê wekevî û aliyê azadiya de gerek em giranî bidin ser. Çünkü em hemû jî di welatên yê ku pir tê de sistemen yani yê faşîst yani sistemen diktatör yani sistemen yani wisa mere çi navî lêke mere nizane yani cumhuriyet wek melekiyetê dimeşe.
yani rewşekî wihayê ev jî têde wisa ser hatê seknandin. Pirsgirêka azadiya jin pirsgirêkek serekeyî di cîhana me de û di rojhilata navîn de jî Sûrî de jî. Mesela ser veya jî pir hatî rawestandin mafê jin. Her wiha ez veya jî bêjim mesela aliyê aborî de. Aboriya civakî yani pirsgirêkekî sereke jî pirsgirêka aboriyê birastî. Vê mijarê de yani sistema aboriya civakî rêbêrê xistinkirin wê veya jî yani ez bêjim bandorekî mezin bike. û her wekî din yani gelek madde hene gelek hukm hene di hundirê wê peymanê de em vana wekî sistem ava bikin pêş bixînin. Ez dibêjim yani yani wê gelek pirsgirêkê me çareser bêguman yani tiştekî em bêjî ideal tiştekî misalî got mükemmel nîne yani. Wê pirsgirêk derkevin wê ev jî yani ne ayet got em nikarin biguherînin. Tu bibînî ku mijarek dibe astengî tu karî wê biguherîn. Ama wekî destpêk wekî gava destpêkê li gor nîqaşê me me kirin mesela piştî peyman erebû jî gelek alemê me nîqaş kir wan daxwazî kirin. Yani bi yê Ewropiya re bi perçe Kurdistanê re bi yê rojhilata navîn re bi Ereba re bi yani Türka re welhasıl bi rastî gelekî wisa wan bi xwe daxwaz dikir dixwastin fehm bikin. Yani hemû jî pir erênî şirovet kirin. Yani li gorî tecrüba me li gor daxwazê me mere karibêje destpêkekî erênî ye. Îja pêwîst ku em pir baş madde bi madde em xebat bikin got em pêk bînin. Heval fozan ha dema ji ber bi dawî ve diçem lê bi awekî kim be ez dixwazim du pirsan ji wan bikim ha ji roja destpêka şoreşê heta roja îro di rastî yên çand û hunerê tê dibêje xwe şoreş şoreşa çand û hunerê ye. Di rastî jinan tê dibêje xwe şoreş şoreşa jinê ye. Di rastî yên ziman diçî dibêje xwe ev şoreş ji bo şoreşa ziman pêk hatiye. Yani kesek ji derve were û bixwaze bibîne û ev şoreşên ku herkes ya xwe dibîne de bixwaz be hûn jê re finanseyekê bikin wê finansaya we çi be? Vallahi ev pirsaj me hat pirsîn esas yani berî ve demekê. Yani min wisa got bi awayekî demokratîk û azad xwe bi rêvebirine. Yani şoreşa me bi awayekî demokratîk bi awayekî azad xwe bi rêvebirine. Yani min vî rengî yani pênaseyê te ji bo şoreşê bi vî awayê pênasê kir rast we veya li gor nêrînan gelek tişta digirin av xwe yani. Yani ew gotinê wan hemûyan jî di nava xwe de digire. Yên çandê jî yên ziman jî yên pirsa me ya dawiyê jî bila her ev be yani pirseke bersiva kin dixwazim ama pirseke li gorî min jî pirsên herî sereke niha em dibêjin şoreşa nozeyê tîrmehê 12 salên xwe tejî dike li gorî we xeteriya herî mezin ya ser vê şoreşê çi ye? Wallahi yani ez dibêjim bêguman gelek xeterî hene lê em gerekî nebêjin ku şoreş bi dawî bûye. Yani şoreşa me gelek hîn yani xeterî li ser wê hene ji ber ku hîn alozî berdewam. Yani di her alî di şoreş erkê xwe hîn pêk nanî. Wextê ku em bêjin şoreş bi dawî bûye ev tê wateya ku îdî wekî em derbasî jiyanekî normal dibin û îdî em dev ji xwe berdidin yani. و اساس ez karim bêjim di hinek pêvejiyên derbasbûyî de helwestên bi vî rengî jî derketin dest ji xweberdan yani wekî got her tişt temam bûyî mesela piştî rizgarkirina ji Daeş herêma ji Daeş hinek ew rewş jî derket holê ji bo wê em gerekî tiz carî dest ji xwe bernedin ji ber hîn jî xeteriyên pir mezin hene li ser me li ser sistema me li ser welatê me li ser gelê me û hîn şer berdewam e lewma jî yani wekî got em her tim di rewşa şoreşê de ne gerekî em xwe rêxistin bikin em zanesta xwelgorî wê çêkin û em israr û biryardariya xwe jî her roj li gorî wê nûh bikin yani. Ez dibêjim eger em vana bikin ev xeta şoreşa nozê tîrmehê xeta azadî xeta wekevî û edaletê ya ku ji bo tevayî gelan tevayî jinan hêviyê em ê karibin vê hêviyê biparêzin û vê hêviyê roj bi roj mezin bikin belav bikin
ev jî berpirsiyartiyekî pir dîrokî û mezin e ku dikeve ser milê me de yani. Bel. Endama destê hevserokatiya Partiyekî te Demokratîk PD Foza Yusuf hûn bûn mêvanê bernameya me em gelek spasiya wa dikin. Tiştî ku min dixwast pirs bikim ev bûn ger ku dawiyê bixwazî tiştekî gelek spas ez jî we spas dikim Ronahî TV jî rolekî pir girîng di şoreşê lîst heta niha jî berdewam e. Tevayî xebatkarê Ronahî TV ragihandina azad jî ez pîroz dikim keda we jî divê şoreşê di gelekî mezin e. Ez carek dinê ji bo her kesî serkeftin dixwazim pîroz dikim. Gelek spas. Belê bînerên hêja şoreşa 19 tîrmehê, pênasiya şoreşa 19 tîrmehê, girîngeha şoreşa 19 tîrmehê ne tenê ji bo Herêma Bakur Rojhilatê Sûriyê ji bo Rojavayê Kurdistanê ji bo hemû pêk hata û netewên li ser xaka Sûriyeyê bi taybetî di rewşeke ku di nava rojeyên dawiyê de li nava Sûriyê careke din alozî zêde bûyîn de girîngeha vê şoreşa 19 tîrmehê bi çi awayê bûm hêmanên bingehîniyên şoreşa 19 tîrmehê çi bûn pîvan û hêmanên serekeyên ku şoreşa 19 tîrmehê xwest nîşanî tevahiya gelê Sûriyê bike çi bûn me ev yek bi mêvana xwe re nîqaş kir û em li vir digihêjin dawiya bernameya xwe dibêjin heta careke din werîn pêşiya we ببینن دنیا و خیر و خوشی ده